أرأست زينة منستر قدات وطاي أبا بجت عامات كل تشحن 17 عام تمرت 131 شحن 14 إثيوبيان ناب هاجرهم نخملسوا مقبارو قليتو أبا كلل تجراي أبا 32 هكتار مريت 42 مليون فلسطين متكال مدلوات كم توجنا يروح رشان هافت تفدرون تخلل فيتو كاب وصاي أمريكا عمت توتي زعقت ومسرحتنيات مركب نخسردو أتحساسيبا سلام تأنها بالله كم يتمسيوز خبركم متملكتنا كاب إتيفي مدب قنقات قرنيا على توم أدزينا خابس عجميرونا بهم كبليو ما أدزينا نمرحونا زريت بريو حبيركم كتأنحي فلما هتصر زيناتات بايت وكلت هزبي أبا وطاط حقي كتتلن كتطر صراحن بمزنعة مرمران بمدقاف يسرح اللو خبلو أفا قبائي تاقسج أفو قليتهم حمشة عمتاو بارلما كونفرنس مزنعة مرمرن حوافن تنكرون سرعة بارلما بهاجر بوقل فلتاتن قصال نسل ولمعات بزبل مرها قبري مكيال جمير لهم أفتا أوان أفا قبائي تاقسج أفخم زبلوو باهل مرمر معواي قصال نسل نزلاق عبيت دول متان هافتن عبيتن نمرقاز وسانيوم بمسارات زي تبايتو زوت أو بوليستات مرمرة كونفرنس حقتات نزقبر كتترن كتترن زلو العلا بركتهم زخونا محبارهم قلقالو زينا إثيوبيا تبزيبهم رئيتو هزبي بمزنعة مرمرن أبزوت حقتات بوليسي زما أخلا مفتحي كوهابو منا تقبر مخانو بمحبار أبقات ألخت أناخر زلو ركب تتنخيرو كم زغتصل حبيرهم منستر قدات وطاي أبا بجت عامات كل تشحن 17 عام تمرت 131 شحن 14 إثيوبيان ناب هاجرهم نخملسو تغيرو إلهم وهاب قالت منستر أمباسادر نبيات جيتاتشو عامتاوي تغبارات دبلوماسين سمناو نتفتاتنا ملكيتهم أبا الزهب ومجلتي أبز تزازم بجت عامات 968 تمهرو قربابت هاجرات ناس عدل على وايت مرتي توهبي إلهم زرما كابتوم إثيوبيا زواب ركب نمتنخار تسرحهم زلا تقوارات وشتي حدا مخانو برهم أبز بجت عامات 131 شحن 14 زيقاتات ناب هاجرهم نخملسو مسروحن بخلتاون بعلى بزوح دبلوماسين سراح كما استخايدون حبيرهم أمباسادر نبيات بتوسخي أبز بجت عامات حبرا والربح زرقا قطو 198 تنسم معات مفتزامهم قليتهم ኢትዮጵያ መፍራይነት በመዕባይሉ አላውነት ምግብን መረጋጽ በርከስ ዝበሉ ኢኒሺዬቲቭات በመቅራጽ ውጽኢታው ስራሕትና ሳለጠት ከም ትርከብ ዋና ዳይሬክተር ኢንስቲትዩት ትራንስፎርሜሽን ሕርሻ ኢትዮጵያ ዶክተር ማንደፍሮ ንጉሴ ገሊጾም ግልጋሎ ዜና ኢትዮጵያ ምስ ኢንስቲትዩት ትራንስፎርሜሽን ሕርሻ ኢትዮጵያ በምትሕባር ካብ ራእይና በተግባር ጉዕዞ ስግግርን ዘላቕን ሓዋፍን ስርዓት ምግቢ ኢትዮጵያ ኣብ ትሕቲ ዝብል መሪ ሓሳብ ኣብ ስርዓት ምግቢ ኢትዮጵያ ትኩረት ዝገበረ ዘተ ይካየዳሎም أبت مدرخ كابستفلا ليوتكالات توتأطو مداركت أكالات يساتفو اللوم وانا دايركتر إنستيتي ترانسفورميشن حرشا إثيوبيا دكتور ماندفرو نغوسي أبت وان كمزبلوو ود سبن منبر كابزر ليو نغرات أير ماي مقبي خاموون إنرجي تزرحتيوم لو علاو الناس مقبن من رقاز مقبي ملو بملو أبوشت هاجر مفراي مخالوون كمزحوس حبيرام سلازخوناون إثيوبيا مفراي الناس بمعباي لو علاو الناس مقبي نمرقاز بركز بلو إنيشيتيفات بمقرات وطئيتا وسراحتنا سالتات كم تركب رديوم إثيوبيا بزعودي زناد وطئيت لازم مزقبتون مبل كالا أخيبا سرعات مقبودو حبرات منقستات أبادي سوا نختتانا قد كم استمرت تزاريبوم بفلاي دما دحرت هاقراو لوطئي سققر سرعات مقبي زاكالاتفو استفلاليو هاقراو بروغرامات بمحنصات بتخوراتنا سرحتيات ركبيلوم ኢኒሼቲቭات ጸጋታት ሌማት ልምዓት ስርናይ ሐምለዋይ አሰር ምገባ ቤት ትምርትን ኢትዮጵያ ተፈሩን ቃል ኪዳን ሰቆጣን ከም አብነት ገሊጾም በመበገስ ሐሳብ ቀዳማይ ሚኒስትር ዶክተር አብይ አህመድ ተግባራው ተገበሩ ጸጋታት ሌማት
مفرعينات أبان قاقحو سقا عسان معارن بموسخ قربن تبصحنتن بنطره ነገር ዝማዕበለ ምግቢ ምምሕያሽ ከም ዝኸኣለ ሓቢሮም እቲ ኢትዮጵያ ተተኣናግዶ ጉባኤ ስርዓት ምግቢ ውድብ ሕብራት መንግስታት ብዓወት ንምዝዛም ስራሕቲ ቅድመ ምድላዋት እናተሰለጥዮም ዝርከቡ ኢሎም እቲ ጉባኤ ብዓወት ንኽዛዘም መራኸብቲ ሓፋሽ ግቡእ ሽፋን ብምሃብ ክሰርሑ ከም ዝግባእ ብምሕባር እዚ ናይ ሎም መድረኽ እውን ኣካል እዚ ከም ዝኾነ ረድዮም ዋና ፈጻሚ ስራሕ ግልጋሎት ዜና ኢትዮጵያ ሰይፈ ደርቤ ብግድኦም ኢትዮጵያ ሉዓላውነት ምግቢ ንምርጋፅን መፍረይነት ንምዕባይን ልዕል ትኹረት ብምሃብ ናብ ተግባር ከም ዝኣተወት ተዛሪቦም ኣብ በጀት ዓመት 2017 ዓ.ም ከም ሃገር ዓበይቲ ዓወታት ዝተመዝገብሉ ኢሎም ሓላፊ ዘፈር ውዳበ ፓርቲ ብልጽግና ኣይተፍቃዱ ተሰማም ኣብ በጀት ዓመት 2017 ዓ.ም ኣብ ገምጋም ኣፈጻጽማ ትልሚ 2018 ዓ.ም ዝገበረ መድረኽ ጥንኩር ኣወዳድባ ንኩለ መዳያዊ ብልጽግና ብዝብል መሪ ሓሳብ ኣብ ከተማ ጎንደር ተጀሚሮም ኣይተፍቃዱ ተሰማብቲ እዋን ከም ዝበልዎ ኣብ 2017 ዓ.ም ከም ሃገር ብዙሓት ዓወታትን ውጽኢታትን ተመዝጊቦም እዮም ዓብይ ግድብ ህዳሴ ኢትዮጵያ ንምዝዛም ዝተሰርሑ ስራሕቲ ኮሪደር ልምዓትን ሰላምን ንምጥንኻር ዝተሰርሑ ስራሕትን ዝናድ ውጽኢት ከም ዘምጽኡ ገሊጾም ዝተረኸቡ ውጽኢታት መሰረት ብምግባር ምኽባር ናብራን ልምዓት ህዝብን ብግቡእ ንምምላስ ዝሓሸ ስራሕቲ ክስራሕ ትጽቢት ይግበር ኢሎም ምዝዛም ዓብይ ግድብ ህዳሴ ምትእስሳር ቁጠባን ምዕባይ ኣብ ዞባ ምብራቅ ኣፍሪካ ሰላም ዘምጽ ኢሎም ምሁራት ቀዳማይ ሚኒስትር ዶክተር አብይ አሕመድ ኣብ ዝሓለፈ ሰሙን ኣብ ባይቶ ወከልቲ ህዝቢ ተረኺቦም ዝሃብዎ መብርሂ ህንጸት ዓብይ ግድብ ህዳሴ ኢትዮጵያ ምዛሙን ኣብ ወርሒ መስከረም 2018 ከም ዝምራቕን ምግላጾም ዝከር እዮም ምዛም እቲ ግድብ ቁጠባዊ ምትእስሳር ብምዕባይ ኣብ ዞባ ምብራቅ ኣፍሪካ ሰላም ዘምጽ ምዃኑ ምሁራት ፖለቲካን ዓለም ለኸ ርክባትን ገሊጾም እዮም ተንታን ጉዳያት ፖለቲካ ሴኔሳ ደምሴ ከም ዝበልዎ ግድብ ህዳሴ ልዑል ሓይሊ ዝሓዘ ብምዃኑ ሂብካ ብምቕባል መትከል ዓለም ለኸ ዲፕሎማሲ ተግባራዊ ከም ዝኾን ንምብራቅ ኣፍሪካ ንሰላም በሪ ዝኸፍት ይኸውን ኢሎም እቲ ሓደ ዘይብሉ ምስቲ ሓደ ብምክፋል ምጣን ሃፍቲ ምትእስሳር ብምዕባይ እቲ ዞባ ናብ ሰላም ናይ ምምጻእ ዕድል ከም ዘለዎ ኣረድዮም ሰራዊት ሰላምና ሓለወ ግልጋሎት ሰናይ ተግባር መሃቡ ሙሉእ ህዝባዊ ሰራዊት ይገብሮ ክብሉ ዋና ኣዛዚ ማእኸላይ እዚ ሌተናል ጀነራል ዘውዱ በላይ ገሊጾም እቲ እዚ ንተኸታተልቲ 12 መዓልታት ዝነበረ ፌስቲቫል ስፖርታዊ 2017 ዓ.ም ንሌተናል ጀነራል ዘውዱ በላይ ሓዊሱ ላዕለዎት ሓለፍቲ ምምሕዳር ዞባ ጅማን ከተማ ጅማን ኣብ ዝተረኸብሉ ሎም ተዛዚሞም እቲ ፌስቲቫል ምዛሙ ሲዕቡ ኣባላት ሰራዊት መርሃ ግብሪ ደም ልገሳ አካይዶም እዮም ኣብቲ መርሃ ግብሪ ሌተናል ጀነራል ዘውዱ በላይ ፕሮፌሽናል ህንጸት ሰራዊት ምዕበይ እቲ ሓደ ማሕበረሰብ ካብ ልቢ ብሙሉእ ልቢ ምግልጋል ኢሎም ንደም ልገሳ ሓዊሱ ዝተፈላለዩ ሰናይ ተግባራት ሰራዊት ብስሩዕ ከም ዝወሃብ ኣረጋጊጾም ማድ ዜናኹም በመከታተል ትርከቡ ሕድርማ ብዝርዝር ናብ ዝሓርናዮም ጉዳያት ክንሓልፍ ኣብ ክልል ትግራይ ኣብ 32,000 ሄክታር መሬት 42 ሚልዮን ፈልሲ ንምትካል ምድለዋት ከም ዝተወገነ ቢሮ ሕርሻን ሃብቲ ተፈጥሮን እቲ ክልል ኣፍሊጦም ልዕሊ 800 ቦታታት ተመሪጾም ከም ዝተዳለዉ ዝሓበረት ቢሮ ካብ 8 ክሳብ 14 ሓምለ 2017 ዓ.ም ኣብቲ ክልል ምንባር ሓምሎይ 10 ብዕሊ 5 ሳለጥ ምክትል ሓላፊ ቢሮ ሕርሻን ሃብቲ ተፈጥሮን ትኽልል ኣይተ ኣለም ብርሃን ሃሪፈዮ ንኢቲቪ ሓቢሮም እዮም ኣባድ ደመቀ ተወስኻሎም
بخونات سمين إثيوبيا قدات زبطحو لمعات دن كل التقراي نمحواين نابا زحشة بركن مملاسن استفلاليو من قسقاسات يقبرو مهلوم بيرو حرشان هفت تفترون اتي كل لافليتو دحري سممع السلام هفت تفترو كل التقراي داقم نمحواي انفت تقميتو انا تسرح مصنحو مختل حلاف بيرو حرشان هفت تفترون ايت علم برهان هاريفيو ني تي في بسلك زحبرون تخونو سرحتتات اكابا ماين حمدن لمعات دنن انا تسرح كمزسن حبريهم زلو دني محلاو مخلال مفاسستن دنتاتن متكالن معباين دني متكام دنتاتن مقراب ممارستاتن زبلو حموشتا انفتات بمحنصاص اتي زفر انا تمرح كمزسن حز حبرو اتوم مختل حلافي بيرو بمداي ازي مرها جبري ز عمت عوتن مغبار استفلاليو قدمه مدلاوات كمزتوغنو ايت علم برهان هاريفيو ني تي في اب زهابو مبرهي غليصوم تاوتات زملكت بوانانت زرئي بوليتين تيوب كالوت مسارحتات ناي فرست ابيان مسارحتات مش مقرب زتاثر حد سرح سرحنا لغنتات له كالاي سلطنا زملكت بقندو زسرح زي زمرحو سومياتات فورمانا تكنيشنات ناي فرست ابيا سرحتنياتات بوسن منقد وانت قنا بتحاسبهم ابكلتهم زلو كلتات كنملأ لنا زبل حد وقن ناي مناي معباي سرحتي بخالي وقن فيزيكال ون بماتيريال ون ايكيب ناي مقبار سرحتي نسرح الناس مسرت قرنا سرحنا زمصانا لقناتات له سالساي ومنقدي اتي ناي تخلا بوتا من صار زملكاتي سلازي بلانتيشن سايت ون مرص اناي مكياد ساينتيفيكال ون جيو ريفرنس زغونه مرداتا كلونا ناي مقبار سرحنا مصيناينا براعي درجات فلسي بقع فلسي ناي مفلاس صحي بقع فلسي ناي مفلاس صح انفت قرنا زقمطنا لقناتات له بحمشاي درجه نتفلسي متكل زغونه قل عقب ستراكشراتن دخعنا مقراب صراحتي شتوتات حملواي لمعات بزتمال من قدين مفتصام زخل ملعال كاب لعلي كساب تحتي انا تسالت كمزصن حز قلصو مختل حلاف بيرو حرشان هفتي تفترون كل التقراي اتوم تقبارات زمرحون زفتصو من كوميتيتات بمطياش ناب تقبار كمستعتوا رديوم اب كل التقراي 72 مليون فلستات نمدلاو تلمي تتحيزو كم زنبره زحبرو توم مختل بيرو حلافي كساب حزي 42 مليون فلستات نتخلا بمدلاو كاب شمونته كساب 14 حمله كل تشعن 10 شوعات نامتمرت بسروع من قدي وفري حملواي لمعات اب تقراي بعلي كم زسالت افليتهم 42 مليون فلسي اب 35 هكتار مريح اب شمونته بيتي شوعتي نايدن بوتاتات ما أكل تجيرو تخلق كايدو لزخل كناتات كفتركم زلو أم فتقميتنا لنا كساب حزي زحشة زناب زرون وسنات ورداتات تخلق زكايدا لكناتات له زاقيدون 3 مليون تتقيل له بجبط جن ناي تخلق سرع ناي تخلق صراحتنا بقندو كاب حملة شمونته كساب حملة عسبت 4 بستمال أمن قدي تخلقنا خنا تقلل كم زلنا أم فتقميتنا إنا منكساس زلنا سو سرع تخلق على شمونته أو كله مفلاي تحت جزاو محدار تقراي زركا ورداتات ما أخذ زجبرة نايت خلاص راحتي كايد يزول كم أنفتنا أقميت ناس مسات زجبرة تقبرهم قصاص من كايدل تزتدالو فلسي نمتكال زخل قدمه مدلاو كم زتوغنه مختل حلافي بيرو حرشان هفت تفترون كل التقراي ايت علم برهان هاريفيو ني تي في غليصوم بقندقن توم ربحاتات ندادن كونستراكشنن ني ايكونوميك ربحه انزبلعو ناي فرامره ناي كتما صباقه ان بوانانتون ناي مفاسس لمعات صراحتنا ون زغلغلو استفالالي عليتات بيزيكالي فلسفاتنا دالينا زلنا سلازي تي بيربز ناي بعل بيربز بوانانت تعلامان خالي وغن افتي بايتا مسارت زغبرت بايتا زقبول فلسف مفلاس سالسا دما ياو تحبرت سب بيزيكالي ديماند زغبرن فلسفات ما اخل كيرنا انا نبللنا سلازي كلهم عينت ربحاتات حساب زغبول عليتاتن عينتاتن يوم فليسوم زلو زيوم نمتكال زخل كل ما يا مدلاو almost نتودع زخدل لقناتات وأند دمات صباح بعد صباح نمال له official لكن كم تزول خا على تشمنته بستمال الرجال هم كل نايت خلاص راحتنا نكايد اللقناتات يزخون مال كاب شمنته كساب 14 حمله كل تشعن 10 شوعاتنا متمرت اب كل التقراي بعلي نزل سالت وفر حملواي لمعات كل حبرة سب نكساتفن اب داقم حوية هفت تفتروتي كلل اجامو نكبركت صوعيت قريبو
سرع وان تمرت مزامو سيبو متنا خر تمرتي بسناي تكبار بستفلالي أبيات تمرت نهبو خمزلو تمهارو يونيفرسيتات قليتهم تربحت مرها قبل زخونه تمهارو بوغنم بزرخبو عدل حقوسات مهانم بمقلات تاتنا خيرون قاصل ما تصوع مالو مولو برهان قرماي سرع وان تمرتنا مزامو سعيبو تمهارو يونيفرسيتي ببعقمو ما بستفلالي مرها قبل سناي تكبار بمستاف بزحيتهم انه في يركبوا قدما بركي بيت تمرتين ويراون نزو عدل بمتقام استكال قبل سناي مندر برهان بمتحبر تمهارو يونيفرسيتي اساتيفو تمهارو ابخرم تاو مرها قبرينك حجزو يقبر ملاو اي تمغازي ساغاتو حبيروم يوم በዚች ክረምት ሁለት ወር ውስጥ ተማሪዎች ልጆቹ አለባሌ ቦታ እንዳይዋሉ የማይሆን ቦታ እንዳይዋሉ أبزغ اللي تورح وشتي تمهرو أبزيخون بوتان خيوعلو تمرتون نكير السعو عدل تموشاتشيو تكال قبر السناي من در برهان يداليو وردا بيت صحفة تمرتون زمهرو ممهرانات مالتون سناي دليت زلوهم بمحراي قل قالو تنكهو غيروي مسراتن سرح مكايد تكال قبر السناي من در برهان زخونو ممريا ريدون تكالوم أبسلست وانا زفرات بمستاف تقومات أم حقاز بزحيتو ناتواز أكم زلو حبيروم يوم እሺ የኛ ድርጅት እንግዲህ ሶስት ነገሮች ላይ ነው የሚሰራው ትምህርት ጤናና ማህበራዊ ድጋፍ ላይ የሚሰራ ሀገር በቀል ግብረሰናይ ድርጅት ነው تكالنا أبسلست نقرات يتمتقيرو السرح تمهرتي تعنا أما حبرو حقس يسرحيو هقرو بقول تكال كبرسنايو لوم زبن نمبل حمشاي جيزينا إنها بنازل لنا مبزحت يوم دقت قومات يوم ولدهم غفيلهم كمهروهم زي خلو أب تمرتي حقز زقور لهم زسانو تمهروينا مريتنا أب خرمت نحجزنا يوم زلنا نغطى لعمت ندالنا يومنا نركب زلنا نتخرم تاو متنا خاري تمرت نهابو زلو سناي فقادنياتات تمارو يونيفرسيتي ون نهابو بزلو ግልጋሎት حقوسات مخانو ማረዲኦም يوم በፊትም በቮለንቲር ላይ ሰርቻለሁ ከተማሪዎች ጋር እንደውም ይበልጥ ከሰራውባስ قدم كبل سناي فقادنيا خوينا سريحيه ابزي حجز بمهابي بتعم حقوسيه كاباتهم زوسدو فلطتلو انا كاب ممهار بزحلفه بمتن عقمي بيرو كاب مغزا جميرو يحجزوم سمير دمس بالاله አዲስ አበባ ዩኒቨርሲቲ 3ኛ ዓመት የሶሻል ወርክ ተማሪ ነው እየሩስ ደምስ ይዝባል አብ ዩኒቨርሲቲ አዲስ አበባ ሳልሲ ዓመት ተማሪት ሶሻል ወርክ حزو زلو خرمتي تمهارو بممهاري ان حلفخو زلخو حقستوني تربحتي اتستدالو عدل زخونو تمهارو ون بيونيفرسيتي تمهارو نرخبو زلو ግልጋሎት نقصال عمت كم زدالوم አረዲኦም يوم በትምህርት እኛ እንድናጠና እኛ በስራ ስርዓት ተምረን እንድናድግ بتمرتي نخنتنكر بسرعة تماهرنا نخنعبي تمرتي إنهابونا يوم زركبو نخالوت محازوتي كحلفو زداليو ملأختي تمرتهم نخكتاتلو በክረምት አንደኛ ነገር ከፍተኛ ድጋፍ እያገኘሁ ነው ያውም ደግሞ አሁን በመማሬ ቀጣይመት ሚኒስትሪ ተፈተኝነን بمرا قبر خرمتي زلعال حجز እናረخبخو يزركب أبز قصل عمت مينستري كفتني نفتنا زخون حجز بفقادنياتات من سي تمهارو يونيفرسيتي እናረخو يزركب ويزرو هاني ساميدون دقان ممزغاب نابت بيت تمرت زمصاتن تخون كمزا مسل عدل تاطناخيرو كقصل كمزغبا غليصايا ልጆቼን የክረምት ትምህርት ማጠናከሪያ ለማስተማር ندقاي متناخر تمرتي نكوسدو نمግባር ከመዝግቦም የመጼ ረብሓ ከምዘለዎ ያምኔ ኢትዮጵያ ሙሉእ ምምሕያሽ ማክሮ ቁጠባ ግብራዊ ምግባር ካብ ትጅምር ነዘ ብኩለ መዳይ ዓወታት ለውጢ እናተረኣየ ምዃኑ ሰብ ሞያ ተዓውዲ ይገልጹም ብፍላይ ባንክታት ልዑል ምንቃሕ ከም ዝፈጠረሎምን ተመን ሸርፊ ወፃኢ ብዕዳጋ ንኽውሰን ምግባሩ ብዙሕ ረብሓ ከም ዘለዎን ተገሊጹ እዮም ዳሃብ ያሲን ተወሳኺ ዘላ ቁጠባ ኢትዮጵያ ቅድሚ 2010 ዓመተ ምህረት ብዙሓት ፈተናታት ዘተኣናገደ እዩ ቁጠባ ዝሃገር ዝከታተሉ ሰብ ሞያ ተዓውደውን ተኸታታሊ ዕቤት ቁጠባ እኳ ተመዝገበ እቲ ዕቤት ምዕሩይ ኣይነበረን ይብሉ ነዞም ስብራት ቁጠባ ንምፅጋንን ዝተረጋገአ ምህዳር ማክሮ ኢኮኖሚ ንምፍጣር ክበሃል ኣብ ቀረባ መማሓየሽ ማክሮ ቁጠባ ኢትዮጵያ ተግቢራ እያ መማሓየሽ ማክሮ ቁጠባ ዘምፅኦ ለውጢ ብሄራዊ ባንኪ ኢትዮጵያ ክትትል ሸርፊ ወፃእን ሪዘርቭ መምሕዳር ምክትል ዳይሬክተር አበባዮ ዲፎር እቲ መማሓየሺ ማክሮ ቁጠባ ልዑል ለውጥ ከም ዘምፀ ይገልጹ አገሪቷ ማክሮ ሪፎርም ካረገች በኋላ ብዙ ለውጦች እዛ ሀገር ማይክሮ ቁጠባ ድሕሪ ምግባራ ብዙሓት ለውጥታት ተረኺቦም እዮም በዋናነት ተመን ሸርፊ ወፃኢ ብዕዳጋ ንኽውሰን ምግባርና እቲ ቀንዲ ውፅኢት ዝረኽብናሉ እዩ እቲ ካልእ ናብ ሪፎርም ዝኣተወ ነገር ቅድሚ ሕዚ ዝበዝሕ ሸርፊ ወፃኢ ናብ ብሄራዊ ባንኪ እዩ ይኣትው ነይሩ ሕዚ ግና ዝመጽእ ሙሉእ ሸርፊ ወፃኢ ባንክታትን ባዕሎም ነቲ ሸርፊ ዘሽርፍ ንኽጥቀመሉ እዩ ተገይሩ ሰደድ ዝሰዱ ቅድም ክብል ሸርፊ ወፃኢ እንተምጽኡ ናብ ብሄራዊ ባንኪ ይኣትው ነይሩ ሕዚ ግና ዓርሶም
ሚእታዊ ንኽጥቀሙ ኣኽኢልና ኢና ብፍላይ ብሄራዊ ባንክ ኢትዮጵያ ዝተግበሮ ምምሕያሽ ምህዳር ሸርፊ ወጻኢ ቅድም ክብል ዝነበረ ሕፅረት ሸርፊ ወጻኢ ብምፍታሕን ውህሉል ሸርፊ ወጻኢ ብምዕባይ ልዑል እጃም እናተጻወተ ከም ዝርከብ እዮም ዝገልጹ እቶም ሓላፊ መማሓየሽ ማክሮ ቁጠባ ብስሩዕን ኣብ ጸሊም ዕዳጋን ዘሎ ምህደራ ሸርፊ ለውጢ ከም ዘምፀ ይገልጹ ኦፊሻል ማርኬቱና ብላክ ማርኬቱ መካከል ኣብ መንጎ ስሩዕ ዕዳጋን ጸሊም ዕዳጋን ዘሎ ኣፈላላይ ሰፊሕ ሚእታዊ ዝነበረ ሕዚ ጸቢቡ እዩ ክንብል ንኽእል ቅድም ክብል 10 ሚእታዊ ኢሉ እውን 5 ሚእታዊ ነይሩ ሕዚ ግና 12 ሚእታዊ ከባቢ ክኸውን ተገይሩ እዩ ዓብዪ ለውጢ ኢልና ንወስዶ እዩ እቲ ካልእ ንፈለማ እዋን ኣብ ኢትዮጵያ ሸርፊ ወጻኢ ኢንተርባንክ ማርኬት ዝበሃል ቅድሚ ሕዚ ዘይነበረ ተፈጢሩ እዩ እዚ ማለት መብዛሕትኡ ባንኪ ሸርፊ ወጻኢ ስለ ዘይነበሮ ነንባዕሉ ክተዓዳደግ ኣይኽእልን ነይሩ ሕዚ ግና ሸርፊ ወጻኢ ስለ ዝተመሓሸ ኢንተርባንክ ዝበሃል እናተፈጠረ መጺኡ እዩ እዚ ሃገር በቆል መማሓየሽ ማክሮ ቁጠባ ከም ሃገር ብቁጠባ ዘጋጠሙ ጸገማት ብምፍታሕ ዕቤት ንኽርከብ እውን ዝሕግዝ ዘሎ እዩ ኣብ ዝሓለፉ ዓመታት ኣብ ዕቤት ኢትዮጵያ ለውጢ ንኸምዝገቡ ንኽኢሉ እዩ በዚ እውን ውልቀ ዓውድታት ምንቕቃሕ ንኽህልዎም ዝሓገዘ ምዃኑ ወነንቲ ውልቀ ባንክታት እውን ይዛረቡ ይሄ በመደረጉ በሀገር ውስጥ ያሉ ከምዚ ስለ ዝተገበረ ኣብ ውሽጢ ሃገር ዘለዉ ምህርትታት ናብ ወጻኢ ዕዳጋ ኸይዶም ተወዳደርቲ ኮይኖም ንኽሽየጡ ኣብ ውሽጢ ዓዲ ዘሎ ምህርቲ ንኽተባባዕን ግቡእ ክፍሊት ንኽረክብ ብምግባር ዓርሱ ዝኸኣለ ልዑል ዕጃም ከበርክት ብምግባርን ኣብ መንጎ ጸሊም ዕዳጋ ተብሂሉ ዝጽዋዕ ዘሎ ፈላላይ ንምጽባብን ዓቕሚ ምግዛእ ብር እቲ ዕዳጋ በዓሉ ንኽወስኖ ምግባር ልዑል ዕጃም እዩ በርኪቱ እዚህ በፊት በነበረው ሁኔታ ሙሉ ለሙሉ ቅድሚ ሕዚ ብዝነበረ ኩነታት ሙሉእ ንሙሉእ ዓውዲ ሰደድ ዕዳጋ ወጻኢ ዝተዳኸመ ብኺሳራ ዝለኣኺ እዩ ነይሩ ሓደሽቲ ናብ ስራሕ ዝኣትዉ ዘለዉ ዝነበሩ ድማ እናተተባብዑ ዝሰርሕሉ ዘሎ ኩነታት ክንርኢ ንኽእል ኣብ ዝሓለፈ ዓመት ዝተገበረ እዚ ማክሮ ቁጠባ ኣብ ባንክታት ዝርከብ ሸርፊ ወጻኢ ንኽውስኽ ዝገበረ ምዃኑ እውን እቶም ወነንቲ ውልቀ ባንክታት ይገልጹ በውጭ ምንዛሪ አቅርቦት ረገድ ከፍተኛ የሆነ ውጭ ምንዛሪ ብመዳይ የቀረበ ሸርፊ ወጻኢ ልዑል ሸርፊ ወጻኢ መሊስና እቲ ዕዳጋ ነጻ ስለ ዝኾነ ንውልቀ ዓውዲ ወይ ከዓ ኢምፖርተር ኣምጻእቲ ብስፍሓት ምቕራብ ዝኸኣልናሉ እዩ እዚ ብምዃኑ ድማ ምርግጋ ዕዳጋ እናርአናሉ ኢና ሀገሪቷ ኤክስፖርት እጅግ በጣም በላቀ ሁኔታ እንዲያድግ ምክንያት ሆኗል ሰደድ ወጻኢ ዝሃገር ብዝለዓለ ኩነታት ንኽዓቢ ምኽኒት ኮይኑ እዩ እዚ እውን ብኮንትሮባንድ ትስእኖ ዝነበረት ሸርፊ ወጻኢ ንኽትረክብ ብልሙድ ባህላዊ ኢልና ሰደድ ንገብሮም ከም ቡን ዝበሉ ጥራሕ ዘይኮነስ ካብ ወርቂ ዝኣመሰሉ ዝርከብ ሸርፊ ወጻኢ ንኽዓብን ከም ሃገር ከም ባንክን ዘለዎ ውህሉል ሸርፊ ወጻኢ ንኽዓቢ ልዑል ዕጃም ኣወፍዩ እዩ ኣብ ዕቤት ቁጠባ ዝሃገር ባንክታት ቀንዲ ተዋሳእቲ እዮም ቁጠባ ለውጥ እንተምጽእ ድማ ባንክታት እውን ሓቢሮም ተረባሕቲ ይኾኑ بحفشة قطبة هجر كابز قط محركان خوات زجبرة زتمال أمام حيش ماكرو قطبة إندستري بانك نخن أح زخ على مخانون تناجرو ليو رأي أواج ممحيش أتاوي قبري قدم حزي كاب كفلت قبري زل على الحطوطات مملاس مخانو منيستر ديتا جنزب دكتور إيوب تكالين تزاريبهم قام كوميتي بيت مهرتو كل تزبي قدات فاينانسن تلم بجتن أبت رأي ممحيش أواج مدرخ مردئي أكايدوم كاب مغزار زركب أتاوي كاب قبرناز أزتكبرة كساب متن بر كلتا شح عب زركب مخانو أبت مدرخ تلعي اليوم 35 ميتاوي متن كفليت قبري ملعليو لعلي 14 شح برمهايوم أبزخون مخانون أبترغي أواج مكتاتو تملخيتهم أبت مدرخ نستلع الحطوطات ملاش سهابوتو منيستر ريتا أواج أتاوي قبر خيتا محايشة زيزان حب مخانون نحز استغمت أمتانون منقستي زرخبو زنبر أتاوي بمقداف استغمت أمخانو رديوم أبسرعة قبري كابستا مزقبو خفلت قبر مونغو بتخكل قبر زخفلو كابسوسان 300 ميتاوي زي حالفو مخانو ملعلوم ترى أواج عبق أتالي كاب هزبر إيتوز اكبل المخانو أبت مرد مدرخ تحبيرهم زينات عيم أمريكا عملت هوتي زعجت وم سرحتنيات مركب نخصدو أتحساسيبام إمباسي أمريكا أبيمن عملت هوتي زعجت وم سرحتنيات مركب بهتوت نخصدو تحساسيبالام هيوت أبق أي بحرين تنقصقصو بعملت حوتي متقعت روكيت نايستفت أملا مركب سرحتنياتات نمرحان تعريق بركم زلو تقليتهم
እቶም ዓመፅቲ ኣብ ልዕሊ እታ መርከብ ብመሰረት ዘብፅሕዎ መጥቃዕቲ ክሳብ ሕዚ ብውሕዱ 3 ሰባት ሂወቶም ምሕላፉ ልኡኽ ሓይሊ ባሕሊ ኣውሮፓ ኣፍሊጡሎም ኣብዚ ሰሙን ጥራሕ ተመሳሳሊ መጥቃዕቲ እንትበፅሕ ንኻልኣይ እዋን ከም ዝኾነ ብምግላጽ ሕዚ መጥቃዕቲ ዘጋጠማ መርከብ 25 ሰራሕተኛታት ሒዛ ከም ዝነበረ ተገሊጹ ክሳብ ሕዚ 3 ሰራሕተኛታት ሂወቶም ዝሰኣኑ እንትኾኑ 6 ሰራሕተኛታት ድማ ካብቲ ጉጅለ ምድሓን ከም ዝተኻኣለ ቢቢሲ ጸብጺቡ ማዕድ ዜና ቅድመ ምዝዛሙ ቀንዲ ነጥብታት ዜና ሚኒስትር ጉዳያት ወጻኢ ኣብ በጀት ዓመት 2017 ዓ.ም 131,014 ኢትዮጵያውያን ናብ ሃገሮም ንኽምለሱ ምግባሩ ገሊጹ ኣብ ክልል ትግራይ 32,000 ሄክታር መሬት 42 ሚልዮን ፈልሲ ንምትካል ምድለዋት ከም ዝተወገነ ቢሮ ሕርሻን ሃብቲ ተፈጥሮን ትኽልል ኣፍሊጡ